السلام علیکم سنگر ساتھ خیر مہریں ٹھیک ہے خیر خریتے مختامہ عید کے مقام شکشتگوں مرا شب گزاریے موقع ملتا میہڑ پھجیا میہڑ یعنی سوے پھس ملا مال ماگشونی انتہائی گرم ہے سنگت میں شوندا اے میہڑا منگا اے شوندا اے میہڑا نی تھری انگو سنگت مئی پھلوا شوندا مئی پھلوا تھری شوندا اے میں مسکن دوشی ما شفائے بارہاں تکا اے شینے وا مسکن کھدا اے ہندیں اے مال ہندیں بارہاں پدا ما درکفتو درات کہوں اے مال سارے شف درا بھی تھا ما پھول کھدا وارسا شے آئیاں گشتا اے چھلوا یکا در نینداں ایشانی جمگٹھ نے ما دوشی سکون کھدا حتیٰ کہ ما کمبل اسنا کمبل ما چکھا کھنا رشتو دات کھنا اخر گرم ترین جہاں شنی سیاہ پھس اندرا استاں سیاہ پھساں سنگت شوندا سیاہ پھس سارے شف اندرا سرات کنگا درا چین سرات کانیاں اے نی جوبا شوندا اے جوبا میں گا تھری سنگت اے جوبا اندرا شوندا اشیا اے سوے پاس سارے شفا دراس رات کنگا ایشیا میں گا شوندا اے دوشی ایدا میں برا بھی تھا خور ایدا پاسا ایشن میں گا بھی تھا ایشنی پجیا ما بھی تھوں مقصد ایشن اے سوے پاس اخر گھر میں حدا چکھا اے سارے چھلوا در سرکھے ما وارسا شے پھول کھدائیاں گشتا اے مختا نیاں بلکہ سارے شفا درا سرکاں اللہ حافظ خدا حافظ